السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلی آلہ واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولی بالمؤمنین من انفسہم، آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین، والحمدللہ رب العالمین۔ مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم، یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مدى یا واسع الکرم۔ باواز بلند الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ خوش شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خوش شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ لے درود غفلت نہ کر، خدا کی قسم اب بھی وہ تیرے سلام کا جواب دیتے ہیں۔ بابا سے بلند مل کر کہیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ جب رب ذوالجلال نے زبان عطا فرمائی ہے، مل کے آپ الصلاۃ والسلام علیک یا آواز نہیں ہوئی، کچھ مل کے آپ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، اور کسی جانب کیوں جائیں اور کسی کو کیوں دیکھیں، اپنا سب کچھ گنبد خضرا کل بھی تھا اور آج بھی ہے۔ بس وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، بس وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، دونوں جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے۔ بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے، بتلا دو ختم نبوت کے غداروں کو کہ مسلم زندہ ہیں، ان پر مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ جس کے فیض سے بنجر سینوں نے شادابی پائی، موج میں وہ رحمت کا دریا کل بھی تھا اور آج بھی ہے۔ آج کے دن اس شاہ کے نبی پہ لازم ہے کہ وہ اعلان کریں، اے بھارت کشمیر ہمارا کل بھی تھا اور آج بھی ہے۔ اللہ تبارک و تعالی جل وعلا ذکر ہو دی حمد و ثنا حضور سرور کائنات، فخر موجودات، زینت بسم کائنات و حسن کائنات، دستگیر جہاں غم گسار زماں، حضور سید سروراں حامی بے کساں، قائد المرسلین خاتم النبیین، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار کو ہر بار دے اندر ہدیہ درود سلام عرض کرنے کے بعد ارباب فکر و دانش، اصحاب محبت و مودت، حاملین عقیدہ اہل سنت، دل دعا ہے اللہ تعالیٰ سب ہی کی قدم تے کروڑا نیکیاں عطا فرماوے، قرآن اور حدیث دا فہم عطا فرماوے، تفقہ فی الدین عطا فرماوے، منتظمین دے انتظام شرکاء دی شرکت کو رب ذوالجلال اپنے بارگاہ عالی دے اندر منصور و مقبول فرماوے۔ میں نہ تو واقف ہونا جن احباب نے سونی محفل کی تھی ہے، اللہ تعالیٰ انہوں نے گھر مال جان عزت دے اندر برکت رحمت دا نزول فرماوے۔ میں یہ گال ہمیشہ کہنا رہنا کہ میں نہ جانتا محفل کیرے سجن کی تھی بہن، مگر جیرے نبی دی دھینی پئی ہے او گنبد خضرا دے اندر جان دے
دنیا دے گہرے خطے تے میرا غلام میری اپنے گھر دے اندر محفل میلاد مصطفیٰ سجی بیٹھے محفل دی زینت عزت باب آل نبی اولاد علی محترم جناب پیر سید رضا محمد شاہ گیلانی دامت برکاتہم القدسیہ میں دعا کریں اللہ تعالیٰ یہ جنی ہستیاں اور سیداد گھرانے دے نال تعلق رکھنا لے نیک سیرت انسانوں دا سایہ سارے سران دے قیام تیم فرماوے میں نیتا بیٹھا کافی ٹائم تو محفل شروع ہوئی اور تھا کوئی اوباسی آنیاں پئیں میں اون ٹائم تک گفتگو کرے سا جس ٹائم تک تساں سبحان اللہ دی دات رہے سو تساں سبحان اللہ دی بس کی تے میں تقریر دی بس کر چھوڑے سا جی تقریر سننی نہیں تو اچھا کوئی دفعہ سبحان اللہ ایک گال ذہن دی وچ رکھو جتنی بھی دینی محافل تھینی ہیں بنیادی انہاں دے دو مقصد ہوندے دنیا دے وچ کوئی کم بھی ہے نا انہاں دے کچھ مقاصد ہیں کچھ اغراض ہیں مثال دے طور تے ایک بندہ کاروبار کریں دے انہاں کچھ مقصد ہے ایک بندہ دکان پڑھیں دے انہاں کچھ مقصد ہے ایمیں ہی محفل میلاد ہوئے یا کوئی محفل ہوئے جنہ تعلق دین دے نال ہوئے انہاں دے بھی کچھ اغراض اور مقاصد ہونے بہت سارے مقاصد انہاں دے اغراض ہیں لیکن میں دو بنیادی مقصد بیان کرنا چاہنا کہ کوئی بھی محفل تھی وے ان دا پہلا مقصد یہ ہوتا ہے کہ اس محفل دے اندر عقائد دی اصلاح کی دی ہوندے اور دوسرا مقصد یہ ہوتا ہے کہ اعمال دی اصلاح کی دی ہوندے اگر کوئی عالم دین اور کوئی خطیب عقائد دے تے گفتگو نہیں کریں دا اعمال دے تے گفتگو نہیں کریں دا وقت محفل کرن دا کوئی مقصد ہی کون آج دی گفتگو دا عنوان ہے شفقت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں سادے لفظیں بیان کراں تو مطلب یہ تھی سی کہ سونا اپنے غلامہ دے نال کتنا پیار کریں لے اپنے غلامہ دے نال سارے نبی کو کتنا پیار ہے اس دنیا دے اندر بہت سارے رشتے ہیں اور ان رشتوں دے اندر پیار محبت دے دریا وحدے پہ مثال دے طور دے ماں دھی دا رشتہ پتر دا رشتہ ایک عظیم رشتہ ہے مگر سنو جتنے بھی کائنات دے اندر رشتے ہیں یہ محدود ہیں لا محدود نہیں انہاں دا پیار انہاں دی الفت انہاں دی چاہت یہ محدود ہے مگر نبی دا جڑا رشتہ اپنی امت دے نال یہ لا محدود ہے نبی علیہ السلام جڑا اس کائنات کے اندر تشریف کن کے آندے سب تو پہلے سجدہ کریں دے اور اللہ تعالیٰ کو دعا مانگ دیں اللہم اغفر لامتی نبی علیہ السلام آئے آمن نال سجدہ کیتا نے بابا آمن دے نال سجدہ کوئی نہیں کریں دا مگر نبی علیہ السلام نے سجدہ کیتا ہے اور سجدہ دے وچ تسبیح کہنی پڑی ہے دعا کہنی منگی ہے البدایہ والنہایہ سیرت التجرہ کتابہ کے اندر یہ روایت موجود ہے نبی علیہ السلام نے سب تو پہلے دعا منگی ہے اللہم اغفر لامتی یا اللہ میں کو نبی بنائی میری امت سارے گناہ معاف فرما دنیا دی پہ اونچا کوئی دفعہ سبحان اللہ اور نبی علیہ السلام نے سجدہ کیتا ہے اور نبی علیہ السلام نے سجدہ کر کے دسایا ہے میں عام انسان نہ میرے ہوتے نبوت کا دروازہ بند کی نہ پائے اچھا بھائی دفعہ سبحان اللہ اور نبی علیہ السلام جنہ معراج کے تشریف گھن کے گئے اون ٹائم نبی علیہ السلام خدا تعالیٰ دے مہمان بن کے گئے خدا تعالیٰ دے مہمان بن کے گئے استاد شاگرداں دے گھر میں دن مہمان بن کے میں دن پیر مریداں دے گھر میں دن مہمان بن کے میں دن مگر سنو کائنات وچ ایک اور ٹائم ہی آیا ہے کہ نبی علیہ السلام مہمان ہیں خدا دی ذات میزبان سجان دے کہ اگر میزبان عقل سلیم رکھتا ہوئے اپنی طبیعت
सुन्नत मुताबिक कुछ भी तैयार नहीं करना आवन वाले को पूछता ना सजन खावन दे विच कैसे पसंद करे से ते पीवन दे विच कैसे पसंद करे से मैं क्या आग संगा जब नबी अलैहिस्सलातु वस्सलाम मेराज के तशरीफ किन के गया हुसैन बल्कि हाजिर थे हुसैन कि खुदा ताला ने पूछा हुसैन महबूब आज जमीन को छोड़ के अर्श उला पे आए बैठे रस मेजबानी कैसे दे और जरूर पूछा हुसैन तो उनपे भी नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अर्ज की थी या अल्लाह जब दुनिया पे आया हमें एक सवाल है अल्लाहुम्मा फिल उम्मती आज गुलामा को छोड़ के जमीन को छोड़ के अर्श उला पे आया बेटा बात भी एक सवाल है अल्लाहुम्मा फिल उम्मती नबी अलैहिस्सलातु वस्सलाम दा जड़ा विसाल पे कमाल थिया सहाबे किराम दे सोने दा विसाल थी गया सोने दे जसद अथर को सामने रखा हर सहाबी रोंदा पे और चेहरा मुस्तफा देख क्या था पे हजरत बिलाल आदन जेरे सोने दी खातिर उमैया दे मारा चला हमी जेरे सोने दी खातिर वतन को छोड़ा हमी जेरे सोने दी खातिर भूख और प्यास को बर्दाश्त कीता हमी आज उन सोने दा विसाल थी गए हजरत अबू बैदा बिन जराह हुसैन के जेरे नबी दी खातिर अपने पियो को कत्ल कीता हमें हजरत उमर हुसैन जेरे नबी दी खातिर अपने मामे हशाम को कत्ल कीता हमें आज वो सोने दा विसाल थी गए बट आसानी जिंदगी का क्या फायदा है लेकिन खूबसूरत रिवायत है हजरत फजल इब्ने अब्बास जेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे खालाजादे अदन सोने दा विसाल थी गया सोने कब्र दे अंदर तशरीफ फरमाए यमनी चादर पाती पहन चेहरा इमे मालूम थी वे जिवे चोरवी दा चंद तलू थी ना पिया होवे ते मैं दिखा क्या एक अजीब मामला दिखा है कि सोने दे लब मुबारक हरकत करे दे पहन मेरे दिल दे विच ख्याल आंदा है कि सोने दा विसाल थी गए सोना केने नाल गाली करे सुभान अल्लाह सोने दा विसाल थी गए ए राज जगाली केने नाल थी ने पयन हजरत उम्मे फजल की रिवायत है ओ फरमानियन मेरे दिल दे विच ख्याल है ए कान लावा ता सही ए सोने बोल सुना ता सही सोने दा विसाल थी गए कब्र दे अंदर रह के मुस्तफा केने नाल अलवेदा हजरत उम्मे फजल फरमानियन आज ये दिल दे विच ख्याल है लेकिन वक्त मैं सोचा है राज या गालियन ते राज को फाश नहीं करना चाहिए लेकिन हजरत उम्मे फजल दियन मैं जब तक जीवा हां तेरे दिल विच ख्याल आवे हां पूरी जिंदगी ई रात ई कशमकश विच होवे हां कान लावा हां त सुन के ना हां कान नीमी जो लाए त पता नहीं सोना के मेरा लालवे दे पहन अगर सुनो रिवायत अंदर आंदे हजरत उम्मे फजल फरमानियन जिस टाइम मैं कान लाए तो उन टाइम नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाने पहन या अल्लाह जब दुनिया पे आया हमें फातिह को सवाल है अल्लाहुम्मा फिल उम्मती जब सभी को छोड़ के अर्श उला पे पहुंचा हमें फातिह को सवाल है अल्लाहुम्मा फिल उम्मती या अल्लाह आज गुलामा को छोड़ के तेरी बात का छोड़ा तो सवाल ही को है अल्लाहुम्मा फिल समझ आनी पई है कौन यार ऊंचा कोई तो सुभान अल्लाह शफकत मुस्तफ़ा को रब्बुल जलाल ने कुरान पाक के अंदर बयान फरमाया अन नबी औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम यो त नबी है जरा मुसलमाना दी जान तो वध के उन्हां दा माल है सुभान अल्लाह ये आयत करीमा दा शान नज़ूल साहब तफसीरुल बयान आप फरमाने कि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदा कुछ लोगों को हुक्म फरमाया ना कि ग़ज़वा तबूक तो चलो उन्होंने विच कुछ मुनाफिक भी हैं बसहर ते पटके ते दाढ़ियां हैं नमाज़ां भी हैं मगर दिल दे कोठे हैं दिलों नैन होने दे उस रेकी दी विच आदे ना डिठो नैन मने दे सुभान अल्लाह मेरी ज़बान दी समझ आंदी पे ते हत्थां को चाह किनो एडी सर्दी को नहीं ऊंचा कोई तो सुभान अल्लाह बाबी सी कदर नबी अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर अर्ज की थी नस्तअज़ीनु बि अहली असा ता अपने पियो मां को पूछो असा बात थारे नाल यूसो उन्हां ए गाल की थी हजरत जिब्राइल कुरान दी आयत अखिन के नाज़िल थी वेंदा फरमाया मेरे महबूब अल्लाह ताला फरमाने पे ए जेरे लोग थारे हुक्म को मुआखर करे दे पे और अपने पियो मां दी मर्जी को मुकद्दम करे दे पे महबूब उन्हां को आखरे जे कलमा हूं मुस्तफा तो पढ़ावे और गाल पियो मां की ने चलसी और गाल आमना ते ला की चलसी नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे
ماشاءاللہ. اور صاحب تفسیر البیان این آیت کریمہ کا خلاصہ بیان کریں گے. وعدن کے شجب علیہم ان یکون احب الیہم من انفسہم. جب نبی علیہ السلام مسلمانہ دی جانا تو ود کے انہوں دا مالک ہے. آپ فرمائیں مت پیو دی محبت، ماں دی محبت، دوست اقارب رشتہ دار والدین دی محبت، اپنے لیڈر دی محبت ایک شرط ہو سی. اور سچا مسلمان ہو سی جرا برادری کو تو چھوڑ سمجھے، مصطفیٰ دی ذات کو نہیں چھوڑ. مجانی پہ یہ کون لبیک نعرہ لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ. اور میں ایک گالی کر چھوڑا بھائی صاحب نے لبیک دا نعرہ لائے. بہت سارے لوگ اعتراض کریں دیں اور یہ ساتھ پہلو سن دے ہسے یہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، 4 نعرے ہیں. یہ پنجواں کتھوں آ گئے؟ میں کہ وہ 4 حسم تھی کہ نہیں، پنجواں حسم نہیں تھی نا. یہ بھی اونچا کوئی دفعہ سبحان اللہ. اس کا ثبوت کہاں سے ہے؟ میں کہ میں تے کوئی دیسی طریقے دے نال سمجھاونا چاہتا. میں کہ مولوی صاحب سکول گئے ہوئے کہ آ گیا ہمیں. میں کہ جس ٹائم سکول وینا ہوئے تیرا پرنسپل تیری حاضری کی میں لینا ہے. مثال دے طور تے نہ ہے خالد کیا آتے ہوئے لبیک. مثال دے طور تے نہ ہے راشد، واسف، ارشد، کاشف کیا آتے ہوئے لبیک. آجے آتے ایسے میں کہ جیرا نعرہ سکول دے وچ لگے اس سے اعتراض کوئی نہیں. جر مصطفیٰ دے ملاد وچ لگے اس سے اعتراض نہیں. میں کہ جرا تو لبیک آدھ ہوئے نا تیری حاضری سکول دے وچ لگی ہے. اور جرا مصطفیٰ دے غلام محفل دے وچ نعرہ لبیک آدھے انہاں دی حاضری گنبد خضراء دے اندر لگی. یہ کون یعنی پہ اونچا کوئی تفسیر. اور صاحب تفسیر البیانی آپ فرمائیں کہ حکم علیہ السلام انفذ من حکمہ. فرمائیں انہوں تیرے گھر دا حکم ہو سی، تیرے پیو ماں دا حکم ہو سی، انہوں تیری عدالتہ دا حکم ہو سی، انہوں تیرے تھانے دا حکم ہو سی، انہوں تیری ملک دی ریاست دا حکم ہو سی، انہوں حکمرانہ دا حکم ہو سی، انہوں برادری دا حکم ہو سی. لیکن صاحب تفسیر البیان آپ فرمائیں سچا مسلمان ہو سی جرا پوری برادری کو چھوڑ سی. حکم مصطفیٰ دا اونچا کوئی دفعہ سبحان اللہ. پھر تو سب پچھلے بیٹھے ہوئے نا سبحان اللہ آنکھو چاہ میں گارنٹی دینا سبحان اللہ آنکھنا تھوڑے چھو کوئی بندہ فوت نہیں تھی نا. آج تھوڑی وسیع کہیں بندے نے سبحان اللہ آنکھیے تنالوں دی روح کب تھی کہ واتنا چوپ رہا مگر میں اونچا کوئی دفعہ سبحان اللہ. اور باب اسی قدر شفقت مصطفیٰ کو رب ذوالجلال نے دوسرے مقام دے اتبی ارشاد فرمائے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین الرؤوف الرحیم. یہ میرا نبی ہے جیرا اپنی امت واسے رؤوف بھی ہے رحیم بھی ہے. حاضروں کا دن کہ جیری صفت خدا واسے ہوئے اگر وہ نبی واسے یا کہ ولی واسے ثابت کی تھی مجھے یہ تو شرک تھی میں نے. میں کہ مولی سے میں کو اتنا نسا رؤوف اکینی ذات ہے کہ خدا دی ذات ہے. میں کہ رحیم کہ اے بھی خدا دی ذات ہے. میں کہ رب ذوالجلال نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا میں بھی رؤوف ہاں میرا محبوب بھی رؤوف ہے. میں بھی رؤوف ہاں میرا محبوب بھی رؤوف. اور دیکھو رحیم یہ صفت مشبہ ہے. رحیم کیا ہے؟ صفت مشبہ ہے. عربی گرامر کو جری جانا نالے لوگ ہیں میری گالتے نال اتفاق کرے سن اور دات بھی دے سن. رحیم یہ صفت مشبہ ہے. اور صفت مشبہ کے اندر جو صفت ہونی ہے یہ دوام تے دلالت کریں گی. یہ دوام تے دلالت کریں گی. حدوث تے دلالت نہیں کریں گی. استمرار تے دلالت کریں گی. اس سمے تفصیل کے اندر جو صفت ہے یہ حدوث تے دلالت کریں گے. رحیم، سمیع، علیم، غفور، رحیم خدا دی صفت ہے. دیکھو نا کہ جنا کائنات کو نہیں خدا تعالیٰ اونٹے میں یاد آئی. علیم خدا دی صفت ہے. اور کل من علی فان جنا کائنات میٹ ویسی خدا وقت بھی یاد آئی سی. انہی رؤوف رحیم مصطفیٰ دی صفت ہے. جنا نبی علیہ السلام اس کائنات میں جہان وقت بھی اپنے غلامت ہوتے شفقت مہربانی فرمانے پہ ہیں. اور نبی علیہ
علیہ السلام دا وصال تھی گیا ہے آج بھی نبی علیہ السلام غربت خطرات کے اندر اپنے غلاموں دے شفقت ہی فرمے دے پن تے مہربانی فرمے نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری جشن عید میلاد النبی علماء اہل سنت تھکتا نہیں گئے اچھا کوئی دفعہ سبحان آج دے موضوع دی سب تو پہلی حدیث نبی علیہ السلام نے ارشاد فرمایا انا لکم مثل الوالد لوالدی حضور نے فرمایا کہ میں اپنی امت واسطے ایویں ہاں جویں ایک پتر واسطے ایک پیو ہوں جویں شفقت دے وچ تربیت دے اندر تعلم دے اندر مہربانی دے وچ شفقت دے وچ جویں ایک پیو اپنی اولاد واسطے ہوندا ہے حضور نے فرمایا میں اپنی امت واسطے ایویں ہاں بلکہ میں تے اے آکھساں لکھاں پیو ماں دا قربان مصطفیٰ دے پیار تو قربان ہو دیکھو نا کہ بہت ساری چیزیں ہیں جہاں ایک پیو اپنی اولاد کو نہیں دسے گا حضور نے او یا اپنے غلامہ کو دسا چھوڑیا یار میں تھارے کو پوچھنا چاہنا اتنا پیار بھی کوئی اپنے اولاد نال کرے نے جتنے نبی نے اپنے غلامہ دے نال پیار کیا دیکھو نا ایک پیو اپنی اولاد کو نہیں دسے گا میرا پتر جہاں پانی پیمنا ہوگی اٹھی کے نہ پیویں پہلے کے پیویں بعد دعا کیری پڑھنی ہوئی پہلی کیری پڑھنی ہوئی ایک پیو نہیں دسے گا 14 صدیاں پہلے نبی نے اپنے غلام کو وہ بھی دسا چھوڑا ایک پیو اپنی اولاد کو نہیں دسے گا میرا پتر جب رات کو سمے لائٹ کو بند کر کے سمے چراغ کو گل کر کے سمے ایک پیو اپنی اولاد کو نہیں دسے گا 14 صدیاں پہلے نبی نے اپنے غلام کو دسا چھوڑا میں تھارے کو پوچھنا چاہنا ایک پیو اپنے اولاد کو کدھا دسے گا میرا پتر استنجا کرے تو یہ ہاتھ نال کرے پیو نہیں دسے گا حضور نے اپنے غلاموں کو او بھی دسا چھوڑے ہی واسطے تو فرمایا انا لکم مثل الوالد لوالدی فرمایا جی ایک پیو اپنی اولاد واسطے ہوتا ہے فرمایا میں اپنے غلاموں واسطے ہی میں سبحان اللہ یہ حدیث پاک سن سو اچھا کوئی دفعہ سبحان اللہ کیونکہ قبلہ شاہ صاحب ہوندہ جرا ایک مزاج ہے صوفیانہ پیارانہ محبت دے انداز دے وچ زندگی گزرے ہیں میں اس پیار محبت دی طرز دے وچ ایک واقعہ تھا گزرانا چاہتا ہوں اچھا کوئی دفعہ نبی علیہ السلام کعبہ شریف دا طواف کرنے دے ودن ایک پینڈو ہوندہ ایک دیہاتی ہوندہ ہے حضور نبی علیہ السلام دے اگوں طواف کرنا پیا ہوندہ ہے یار طواف دے ٹائم کیری کیفیت ہوندی ہے میں لفظت بیان کر رہا شاید تھا کو سمجھ نہ ہوئے میرے تو زیادہ او بندہ بیان کر سکتا ہے جائے اپنے اکھا دے نال مصطفیٰ دا روزہ بھی اٹھے خدا دا گھر بھی بابی سی کے در او بندہ طواف کرے نہ بندے نبی علیہ السلام نے انہیں پیچھو طواف کرے نہ بندے اور رکن شمانی تو بنیے نصاب رحمت تو بنیے تسبیح کا پر تو بندے یا رحیم یا رحیم یا رحیم حضور کو ڈٹھا کونی بغیر ڈٹھے مصطفیٰ دی رسالت کوئی منین ہے بغیر ڈٹھے نبی دی نبوت کوئی منین ہے نبی علیہ السلام کو انہی تسبیح اتنی پیاری لگ دی ہے اور حضور بھی پڑھ دیں یا رحیم یا رحیم جس سے نبی علیہ السلام پڑھتے ہیں نا وہ پینڈو وہ دیہاتی بندہ ایویں اپنے منہ کو پیچھا اڑے دے تئی میں نبی علیہ السلام کے چہرے دورے تھے اور آدھے اور خوبصورت چہرے آلا اور سونے قد و قامت آلا اگر تو اتنا سونا نہ ہوتا نا میں تیری شکایت اپنے نبی غلام ہاں میں کو پینڈو سمجھ کے دیہاتی سمجھ کے میرے تو گپا کرے دے نبی علیہ السلام نے فرمایا کہ تیں اپنے نبی کو نٹھا کونی کہ نہیں میں تو اپنے نبی کو نہیں نٹھا میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ بات کہ نبی کو نہیں بھی نٹھا رسول کو نہیں بھی نٹھا بات کلمہ کیوے پڑھ دے اکھے بس اکھا بند کر کے انہیں تو سیرت پڑھئے انہیں تو کتاب پڑھے انہیں تیج بھی آواز پیدا تھئیے اور جنہ نبی اتنا سونا ہوئے جھوٹا نہیں تھی وقت نبی علیہ السلام نے فرمایا وقت ایک مبارک ہوئے میں تیرا نبی ہاں حضور دے قدمہ چٹھائے میں دے اور اے لفظ دیکھو حضور دے قدمہ جس سے اٹھان دے نا حضور ایمیں چھین دے اپنے سینے دے نال لے دے اور نبی علیہ السلام نے آکے دسایا لوگوں کو کہ میری عمر تو پہلے اور غریب لوگ اور شتیم لوگ اور بیمار لوگ اور فقیر اور مسکین لوگ جنہاں کو کوئی یاد نہ نہیں جنہی
جڑا لا کے ایڈے سامنے آیا اور ٹائم چلے گئے جڑا انہیں کو مٹیا دے وچ بیچا ویندا ہائی ہن نبی دی نبوت اعلان تھی گئے ہن غریب ہی اسی جنرا بلال حبشی اسی اگر فتح مکہ تھی سی ہن کعبے دی چھت تے چڑھ کے اذان دے نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری جشن عید میلاد النبی علماء اہل سنت بابا سکندر یہ گال تھی نہیں پئی ہے حضرت جبرائیل آندن اور آکے عرض کرنے یا رسول اللہ تعالیٰ فرمائنہ پہ کہ ای جرہ تھوڑا غلام ہے نا قیامت الور اسائیں دے کون حساب کنسو اسائیں دے کون حساب کنسو وہ پینٹ ہوا تھے یا رسول اللہ کیا اللہ تعالیٰ میرے کون حساب کنسی نبی علیہ السلام نے فرمایا ہاں حساب تا کنسی اللہ تعالیٰ تو وہ پینٹ ہوا ہی تا دیہاتی لوگ ہونے اپنا انہاں دا مزاج ہوندا ہے وہ پینڈوا دا یا رسول اللہ اگر اللہ تعالیٰ میرے کو حساب گنسی تو میں خدا کو حساب گنسی نبی علیہ السلام مسکرانے تو نبی علیہ السلام فرمینے وہ پینڈو میرا غلام تے اللہ تعالیٰ کو کیشی دیتی ہے اللہ تعالیٰ کو دیکھو نا ایک دنیا دا اصول ہے جرہ دکان دا مالک ہوندہ ہے اپنے ملازم کو حساب گن دینا ملازم تا حساب نہیں گن دینا اپنے آقا کو نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے تے کو رزق دیتا ہے جان دیتی ہے عزت دیتا ہے سب کچھ ادا کیتا ہے تو اللہ تعالیٰ کو کیلی چیز دا حساب گن سے پینڈو ہے لیکن گال کتنی سونی کریں دے عرض کریں دے یا رسول اللہ اگر اللہ تعالیٰ بینے کو میرے گناہوں دا حساب کنسی میں خدا تعالیٰ کو خدا دی رحمت دا حساب کنسی نبی علیہ السلام بہت زیادہ رونے نبی علیہ السلام دے آنسو داڑی مبارک دے بوسے پہ گندے ہونے حضرت جبرائیل وہی گن کا نازل تھی اور عرض کریں دے یا رسول اللہ تعالیٰ فرمائیں دے قیامت الدفار نہ اے سالہ حساب کنسی نہ اسائیں دا حساب کنسی بغیر حساب تو کچھ جنت عطا کرے سو اچھا کوئی دفعہ سبحان اللہ ارے بابی سکندر چونکہ میرے کو معلوم ہی میں تھی نا پہ تو سب تھک گئے بس میں آخری گالی کر کے اپنے گفتگو کو ختم کرے دا پیا اچھا کوئی دفعہ سبحان اللہ بابا سے بلند مل کیا کوئی دفعہ سبحان اللہ حضرت انس بن مالک یہ نبی علیہ السلام دے او صحابی ہیں انہاں دی والدہ سردیاں دے موسم کو حضور دی بارگاہ حاضر تھی نہیں ہے حضرت انس دی عمر اون ٹائم 10 سال ہے حضرت انس دی ماں حضرت انس کو انہیں کپڑے دے وچ بلیٹی ودی ہے حضور دی بارگاہ حاضر تھی ہے عرض کرنی یا رسول اللہ یہ پتر تا میرے غلام تھوڑے میں کو وقف کرنی پیا پوری زندگی تھوڑی غلامی کرے سی حضرت انس بن مالک آدم میں پوری زندگی نبی علیہ السلام دی خدمت کی تھی ہے قال علی اف نبی علیہ السلام نے میں کو کرام بھی اف نہیں آکھا بہت ساری ایو چھے کم ہونے ہیں جنہیں نہن کرن دے ہونے میں کر چھوڑے نہ ہمیں بہت ساری ایو چھے کم ہونے ہیں جنہیں کرن دے ہونے ہیں میں نامی کرے نہ تے گھر دے وچ نقصان بھی تھی میں نہ آئی حضور نبی علیہ السلام نے میں کو کرام بھی اف نہیں آکھا لیکن میں بھی تھاکوں بھی اپنے معاشرے کو اپنی سوسائٹی کو دعوت فکر دے ہونا چاہنا کہ نبی علیہ السلام اپنے غلامہ دے نال کتنا پیار کرنے ہیں مگر سنو اگر آج ساری کوئی دکان دے وچ کوئی ملازم ہوئے گھر دا کوئی نوکر ہوئے تھوڑا چھے نقصان تھیا مجھے میں بڑے معذرت دے نالے گل کرے سا اسا چونکہ معاشرے دے وچ رہن دے ہیں سوسائٹی دے وچ یہ چیز کو سجان دے ہیں اگر تھوڑا چھے ملازم کو نقصان تھیا مجھے انہیں ماں پھر کو ہک کر دے ہیں میرے سوڑا سجان جیرا انہیں کو تیرے نقصان دے مثال دے طور تے شیشے دا گلاس ٹوٹا گئے بے خبری دے وچ ٹوٹا ہے اور جری قیمت ہے پیسے دلالوں کو عطا کیتا من سمجھے مگر بھر سرے بازار دے وچ اور سارے لوگوں نے وچ جری تے انہی عزت کو پیمال کیتا ہے اور گالی لے کے تے انہیں جری دل کو ٹھیس ہو چاہیے اگر ستا آسمانہ دا پانی بھی آونے انہیں دل کو نہیں تھو سمجھا میرے پیارے بھائی خدا نے اقتدار دیتا ہے خدا نے پیسہ دیتا ہے مال دولت دیتی ہے انہوں نے تکبر نہیں کیتا کر انہوں نے غرور نہیں کیتا کر ایوہ سے ایسا وقت بادشاہ کو خدا پردہ نٹھے گدانا کو بادشاہ پردہ نٹھے اور خلط غافل حکمران چہرے آدھے ہیں ہمارے جناب والا وزیر اعظم تو تا حیات رہنے گے میں اتنی آگنا چاہنا اور
البتہ سن 2017 بھی پورا نہیں کر سکے اور جناب والا روڈا ہوتے پھرتے بتے ہیں تو لوگوں کو پوچھتا بتائی کہ مجھے کیوں نہ کالا اور میں کہ سیاں دا کام جو نہیں بھی کیتا سیاں کیتے ہی مکالا ایمان سے اگر خدا نے اقتدار دیتے خدا نے پیسہ دیتے خدا نے چنگی گدی دیتی ہے غریبہ دی عزت کو بہمان نہ کر سبحان اللہ اچھا کوئی دفعہ سبحان اللہ مزدہ اگر خدا نے جو کچھ عطا کی دے ترے چار گلیاں گھن کے تو غریبہ دے ہوتے سلام ہی رہ سکے نا نہا جناب والا دکانہ پڑا گھنے تو اپنے آپ کو وقتہ فرعون سمجھ دے دیکھو رشتہ داری بھول گئے دیکھو پیو مادی عزتی جناب والا جات کو نہیں انسان کی حقیقت اور اصلیت کیا ہے ایک غریب ہوئن یا امیر ہوئن انسان کی حقیقت انسان کی اصلیت گندہ پانی ہے ایمان سے تاجدار گولڑا شہنشاہ گولڑا وارث علوم مہر علی پیر سیدی نصیر الدین نصیر گیلانی شاہ صاحب رحمت اللہ علیہ اپنے انداز وچ فرمائیں وقت فرعون دی گربانہ کو جھنجھوڑ کے آپ فرمائیں اتنا نہ کر نہ اتنے جذبات میں رہ حد سے نہ گزر تیرا ہی ساتھ میں رہ ایک قطرہ نہ پاک نہ سب ہے تیرا اوقات یہی تیری اوقات میں رہ گالی کوڑیاں تو نہیں لگ دیا پہیے آدھے علاقے پہلی دفعیاں شاید تو سب میرے مزاج تو واقف نہ ہو سو لیکن روایاتی تقریرہ میں کو نہیں آنی سمجھ آنی پہ یا کون آنی پہ وہ ہور مانی ہونے جنہیں سٹیجوں تے نہ پہنے ایک موضوع کو چین کریں دیں وہ سارے بزرگوں نے دیکھتی لگ رہی ہے کہ میرا پتر مارتا من ہے مگر آنکھ تم نہیں ماننا جاننے پہ یا کون آنی پہ اچھا کوئی دفعہ سبحان ابو سن سو یا تھک گئے ہوئے حضرت انس بن مالک آتے نبی علیہ السلام نے ایک بار میں کم فرمایا انس فلانی جاتے لگوان کم کر کے حضرت انس بن مالک آتے میں بال ہمیں جو تھوڑے بال ہمیں چھوٹے کیوں کم نہ سے ماں کم نہ سے نہیں ہے کہ میرا پوت فلانا کم کر گیا بال ہونے ان کو نہیں پتہ ہونا کہ پیو دی گال مننی یا نہیں مننی ہم تو وڈے نہیں منے میں بالا دی گال کرنا بیٹھا اچھا کوئی دفعہ سنا حضرت انس صادق نبی علیہ السلام نے میں کو کم فرمایا تو میں نبی علیہ السلام دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ میں تناو ہے حضرت انس صادق میں عرض کی تھی یا رسول اللہ میں تناو ہے لیکن فقلت واللہ لا اذهب حضرت انس صادق اس ذاتی قسم میرے دل میں بچھائی کہ ویسا ضرور کیونکہ مصطفیٰ دا حکم ہے حضرت انس صادق میں کم کرن میں نہ پی ہم مدینے دے گلیاں دے وچ چھوٹے چھوٹے بال کھیتے کھڑے ہیں میں بھی کھیلنا شروع تھی گیا میں کو کم بھول گئے اجے کھیتا کھڑا ہمیں انہوں نبی علیہ السلام تشریف کی نے نبی علیہ السلام جس سے قریب گئے نا حضرت انس سے حضرت انس حضرت میں ڈر گیا کہ نبی علیہ السلام دھڑکے نہ دے حضرت انس حضرت حضور نے شفقت دا ہاتھ میرے سر پہ رکھا اور فرمایا انس دیکھو تا کم بھیجا ہمیں تو کھیدا کھڑے حضرت انس حضرت میں ہاتھ جوڑے عرض کی یا رسول اللہ تو سب اکھا بند کرو میں ایک کام کر کے آنا ایک ہوتا صحیح کہ نبی علیہ السلام اپنے غلامہ دلال کتنا پیار اور محبت فرمینے ہیں مدینے دے اندر ایک پاگل عورت رہ دیئے اور پاگل لوگوں کا کیا حکم ہونا ہے تو سمجھ جانتے ہوئے پچھلے لیونے لوگ ہونے پاگل لوگ ہونے روڑا دیں پھرتے بدے رہنے مگر صاحب ایک گال میری کام کھول کے سن گئے او عقل جیرہ دفتر کے اندر بہ کے دفاتر کے اندر بہ کے تھانیوں کے اندر اور عطاعت کے اندر بہ کے اس ذہن دے جناب والا استعمال دی وجہ تو جنہیں غریب بندی عزت سے سوتے کرے نہ بندہ اور لوگوں کی عزت کو بیمار کرے نہ ذہن کو استعمال کر کے انہیں کہا وہ پاگل چنگا ہے جنہیں کہنے کو کچھ نہیں آتا کون یادی پہ جنہیں غریبہ کو دکھ نہیں رہنے نا او سیانہ جرا ہر موڑ کے ہوتے اپنے ہمسائیوں کو اپنے رشتہ داروں کو تے غریبہ تے یتیمہ دے ہوتے ظلم کرنے انہیں کہا او محلے دا پاگل چنگا ہے نہیں یادی پہ اچھا کوئی دفعہ سبحان اللہ پاگل عورت ہے حضور دی بارگاہ حاضر تھی نہیں ہے عرض کرنی یا رسول اللہ
देखो थारे रकम में मस्जिद नबवी दे सहन दे विच नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे उठावी में हाथ करे नहीं अर्ज करे नहीं, या रसूल अल्लाह मेरी बात तो सुनो। नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम उस पागल औरत की दिलजोई दिखाते हुजूर ने इतना बड़ा अपना मसरत छोड़ दिया। सहाबा दी तरबियत करने बैठे हैं, सहाबा दी तालीम व ताल्लुम दा मुआमला शुरू हुई, तालीम को छोड़ देता है। करीब आने हुजूर फरमाते हैं हाँ मेरी भीड़ दस क्या मदीने दे गलियां होवन तुसा मेरे नाल होवो। काफी निभारा थी गई हैं, मेरे दिल दे विच एक ख्याल आना है लोग मेरे को पागल समझ के छोड़ लेने, मेरी जिंदगी दी मेराज थी वैसी सोना एक बार तुसी मदीने दे गलियां च मेरे नाल टुरो ना। नबी अलैहिस्सलातु वस्सलाम सहाबा को फरमाते हैं बहु मैं कोई न रकम में। नबी अलैहिस्सलातु वस्सलाम मदीने दे गलियां दे विच टुरदे वदन, गर्मी दा मौसम है, सूरज निस्फ नहार ते आ वेंदा है। उस बाद काफी टाइम तक उगाली करेंदी रह गई है दिल दे विच। जिवें आते ना यार दिल दे विच अगर दुख होवे ना ते दर्द होवे, कोई सजन मिल पवे ते दर्द बंदा वटा छोड़े, ए दुख हल्के थी वेंदे। ओ पागल है ओदी कोई सुनदा को नहीं, लेकिन सुनो मेरे इमाम फरमाते हैं हम से तुमको रिजा मुजतदी जे के है बेकसूर का सहारा हमारा नबी। कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी। खल्क से औलिया, औलिया से रसूल और रसूलों से आला हमारा नबी। कर्नो बदरी रसूलों की होती रही, चांद बदरी से निकला हमारा नबी। जिसके तलवों का तूफान है आपे हया है वो जाने मसीहा हमारा नबी। इसी के दर चंद मिनट के बाद नबी अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबवी दे सहन दे विच आंदे, उस औरत दे कंधे ते हाथ रखे ने और फरमांदे आ मेरी भीड़ परेशान न थी मैं मदीने दी सरजमीन दे उत्ते, अगर तेरा कोई वारिस कोनी तेरी कोई गाल नहीं सुनता। फरमाया अना लकुम अना मौलाहुम अल्लाह मौला लहुम। फरमाया मेरी भीड़ तू जान दी ने ज़माने च कोई कोनी होंदा ओदे असम। हज़रत उमर बिन खत्ताब और दीगर सहाबा अर्ज करने या रसूल अल्लाह थाको तो पता है ये पागल औरत है और फजूल गाली है, इतनी गर्मी की शिद्दत है, फजूल टाइम ही में ज़ाया करेंदी रह गई है। मेरे आका ने फरमाया उमर में सब कुछ जानता हमी, लेकिन मैं इनके नाम क्यों दिया, इनकी गालें क्यों सुनी हमी इन वजह से। फरमाया देखो नहीं पता उमर मैं सियानिया दे नबी ना पढ़ के आया जेरे पाक ने मैं उन्हां दा भी नबी हां। फरमाया उमर गाल है कि अगर मैं भी इनकी गाल न सुन रहा न साथ सही ज़माने च कहना तारे जेरे दर्द होते मन के दरवाजा खड़कावे हा ते आखे हा मेरी गाल सुनो। फरमाया उमर मैं पागल वसे सियानिया वसे आवाज का और अमान दिजा बन के सिकदर आखिरी रूह एक फिक्र और इस्लाह मुआशरे जो उत्ते चंद गाली करके मैं अपनी गुफ्तगू को खत्म करे सर इंशाल्लाह 15 मिनटों के अंदर जी तुम जागते बैठे हुए तो मैं अपनी गुफ्तगू को इख्तिताम वाले पास गिन के देना उच्चा बोल के सुभान अल्लाह। अरे बाबी सिकदर नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, बहुत सोहनी हदीस है, सोहने ने फरमाया कि अना फारत उम्मती लई युसाब मिन मिस्ली। हुजूर ने फरमाया कि मेरी उम्मत को बड़े बड़े दुख पहुंचे मगर मेरी उम्मत को जड़ा ही पनाह मिलसी तेरे मुस्तफा को मिलसी। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, जश्न ईद मिलादुन नबी, हज़रत व शान मुस्तफ़ा। हुन इन लफ्ज़ों को मैं एक फिक्र देना चाहना, इन लफ्ज़ों को गौर दे नाल सुनना है। हुजूर ने फरमाया मेरी उम्मत को बड़े बड़े दुख पहुंचन। तकलीफ किस चीज का नाम है, दुख किस चीज का नाम है? शायद पाकिस्तान के हुक्मरान इस बात को ना समझे, शायद पाकिस्तान के वज़रा और फकरा और जज इस बात को ना समझे। दुख किस चीज का नाम है? शायद पाकिस्तान के उलमा और मशाइख इस्लाम इस बात को ना समझे। दुख किस चीज का नाम है? शायद के पाकिस्तान के अवाम इस बात को ना समझे। दुख और तकलीफ किस चीज का नाम है? शायद पाकिस्तान की माँ और बहन ना समझे। दुख किस चीज का नाम है? शायद पाकिस्तान की खवातीन इस्लाम इस बात को ना समझे।
अगर दुख और तकलीफ का एक जनाब वाला एक फिक्र महसूस करनी हो, ये पाकिस्तान के लोगों से ना पूछो कि दुख और तकलीफ किस चीज का नाम है। अगर दुख और तकलीफ की कैफियत को समझना हो या तो कश्मीर से पूछो, सुभान अल्लाह, क्या कोई तो सुभान अल्लाह। अगर दुख समझना हो इसकी कैफियत क्या होती है, या तो शाम से पूछो, या तो बर्मा से पूछो, या तो फलस्तीन से पूछो, उस छोटे बच्चे से पूछो जिसकी आंखों के सामने उसकी माँ के पिस्तादों को काटा जाता है, या उस माँ से पूछो जिसकी आंखों के सामने उसके छोटे से बच्चे के जनाबे वाले कुर्ते भी निकाले जाते हैं, उनके जिस्म को पार पार किया जाता है। तो किस चीज का नाम है। उस भाई से पूछो जिसकी आंखों के सामने उसकी बहन के कपड़े उतार के उसकी इज्जत को बेमाल किया जाता है, तो किस चीज का नाम है। ये उस बाप से पूछो कि जिसकी आंखों के सामने उसकी औलाद को जनाबे वाला गोलियों से छेड़ किया जाता है। ये तो पूछना हो तो कश्मीर से लोगों से पूछो। 100 से जनाबे वाला दिन हो चुके हैं जिनको खाने के लिए रोटी मुहैया नहीं है, पीने के लिए पानी मुहैया नहीं है। और मैं दावत फिक्र देना चाहता हूँ आज के हुक्मरानों को कि जो ये बात कहते हैं इधर रियासत मदीना है, मैं के खान से एक रियासत मदीना है। हजरत तारिक बिन जियाद, हजरत उमर बिन अब्दुल अजीज के समाने होवे, हजरत कासिम के समाने होवे, एक औरत की इज्जत को बचावर दिखाते और पूरा लश्कर भेज सकते हैं। खान साहब तेरी हुक्मरानी के विच इतना इख्तियार भी हमें और पाक अफवाज पाक फौज लोगों के जज्बे भी हमें, इस बावजूद कश्मीर की बेटी सरहद के उत्ते बैठ के पाक फौज का इंतजार करे। रियासत मदीना नहीं, सुभान अल्लाह, समझ आनी पे है कौन आनी पे। ये दीन है, ये इस्लाम है, मोमिन दी शान क्या है। कोई बंदा आता है जेरा बंदा नमाज पढ़े, एक बंदा मोमिन है। कोई आता कोई हज करे, कोई आता कोई ज़कात देवे, ये मोमिन है। लेकिन सुनो नबी अलैहिस्सलाम ने इरशाद फरमाया अल मुमिनूना करजुल वाहिद, फरमाया मोमिन दी शान है। मोमिन ओ हुंदा है जेड़ा जिस्म में वाहिद दी तरह है, जिस्म में वाहिद दी तरह है। मिसाल के तौर पे हुजूर ने फरमाया अगर आंख दुखे पूरा जिस्म बेकरार थी वेंदे, सिर को तकलीफ थी वे पूरा जिस्म बेकरार थी ने। ये मोमिन नहीं कि कश्मीर के अंदर सारे मुसलमानों की इज्जत के नाल खेला वेंदे और पाकिस्तान के लोग ऐसा इज्जत की जिंदगी बसर करें। ये मोमिन नहीं थी सकदा। मोमिन ओ हुंदा है कि कश्मीर क्या दुनिया के कई आलम दे उते अगर कह दी मां बहन की इज्जत पे मार थी वे, सच्चा मुसलमान ओ हुंदे जिन्ना दिल भी तड़प दे, जिन्ना जिस्म भी तड़प दे। समझ आनी पे या कौन है आनी पे चाह कोई दफा सुभान अल्लाह। लेकिन नबी अलैहिस्सलाम ने इस फरमान को मैं बयान करके अपने गुफ्तगू को खत्म कर लेना कि नबी अलैहिस्सलाम ने इरशाद फरमाया आना फारत उम्मती लन युसाबु बिमिस्ली, फरमाया मेरी उम्मत को बड़े बड़े लोग पहुंचे जड़े पनाह मिल सी धरे मुस्तफा तो मिल सी। ये हदीस पाक का पस मंजर है हजरत आयशा तो सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा, आप फरमाएंगे कि मैं हुजूर की बारगाह में बैठी हूं। नबी अलैहिस्सलाम ने फरमाया आयशा क्या तू जानती है मेरी शरीयत का उसूल है कि अगर मेरे कहन गुलाम को अल्लाह ताला दो बेटे या दो बेटियां ता फरमावे जिससे मुन्ना दा विसाल थी वे कयामत अल निभार ओ अपने प्यो मां दी शफाअत, कयामत अल निभार ओ अपने प्यो मां दी शफाअत करे से। हजरत आयशा तो सिद्दीक़ा बैठी है अर्ज करे ने या रसूलल्लाह जे को अल्लाह ताला दो बेटे या दो बेटियां ता फरमावे कयामत अल निभार ओ ता अपने प्यो मां दी शफाअत करे से। या रसूलल्लाह जे को अल्लाह ताला एक बेटी या एक बेटा ता फरमावे क्या ओ अपने प्यो मां दी शफाअत करे से या कौन। सुभान अल्लाह। नबी अलैहिस्सलाम ने फरमाया
عائشہ جے کو خدا دو بیٹے شادو بیٹی عطا فرماوے انہاں دا وصال تھی ونجے قیامت والی بار اوہی اپنے پیو ماں دی شفاعت کرے سے جے کو ایک بیٹی یا ایک بیٹا عطا فرماوے قیامت والی بار اوہی اپنے پیو ماں دی شفاعت کرے سے اور دلہ دے ارمان دلہ چ رہ ونجے ہاں بہت سارے سجڑ آندے جنہاں کو خدا اولاد نہیں عطا فرمیندا جڑے بھی ہوئے حدیث پاک سنے رہا یا پڑھے رہا انہیں تو دل دے وچ ارمان اٹھے کہا کاش تو سارا بھی کوئی ہوئے قیامت علی بار ساری شفاعت کرے مگر دلہ دے ارمان مصطفیٰ نے چودہ صدیہ پہلے پورے فرمائے نبی علیہ السلام نے فرمایا عائشہ جے کو خدا تعالیٰ ایک بیٹی یا ایک بیٹا دو بیٹے یا دو بیٹے عطا فرمائے انہاں دا وصال تھی وجہ قیامت علی بار اوہی اپنے پیو ماں دی شفاعت کرے سے حضرت عائشہ تو صدیقہ فرمائے آج کرنی یا رسول اللہ جنی اولاد نہیں تھی قیامت علی بار انہاں کی شفاعت کون کرے سی میرے آقا نے فرمایا عائشہ انا مولاہم اللہ مولا لہم فرمایا عائشہ قیامت علی بار جنہ دا کوئی قومی ہو سی آساؤنہ دی شفاعت کرے سی اے نبی علیہ السلام دا میلاد لیکن سنو اسا میلاد بھی قائل ہیں مشن میلاد کو نہیں بھولنا مشن میلاد کو نہیں بھولنا حضور آگئے گھر سج گئے بازار سج گئے مساجد سج گئے محفلہ تھی گئی علماء آگئے پیران اسلام تشریف کھینا ہے گھرہ کو سجا بھی توے تھولا دینال استقبال کی توے اللہ تو کو سلامت رکھے لیکن سنو حضور آئے کیوں اور میں گزارش کریں سا علماء کو بھی چاہیے کہ مشن میلاد ہوتے گفتگو کرنی چاہیے کہ حضور آئے کیوں ہیں حضور جنہا سچا دین کھیل کے اس دین کی تربیت مصطفیٰ نے فرام کی چوٹیں ہوتے کی دیئے آج وہ دین پردیسی تھی آج وہ دین یتیم بچے دی طرح گھر گھر دی دستک لینا بدا ہے جنہیں نبی علیہ السلام نے جنہیں دین دی خاطر مکہ دی سرزمین تے پتھر کھا دن جنہیں دین دی خاطر تیف دے بزارن دے وچ نبی علیہ السلام کو پتھر مارے گئے آج وہ دین گھر گھر دی دستک لینا بدا ہے یتیم بچے دی طرح اور پردیسی تھی گئے جنہیں دین و اسلام دی خاطر نبی علیہ السلام نے تیف سے بسارن دے وچ پتھر کھا دن نبی علیہ السلام دا خون لکھتا ہے قدمین شریف ہیں ہوتے آندہ ہے نبی علیہ السلام کو تیف دے اوپاش قسم دے لڑکے نبی علیہ السلام کو بازوان دے وچ رہے کھڑا کر رہے اس حال دے وچ نبی علیہ السلام نے اپنے دین دیا ایک سبق دیتا ہے جنہی دین دی خاطر حضرت بلال کو مکہ دی تپتی ریت ہوتے لٹایا گیا ہے گھنٹے جسم دے وچ مارے گئے ہیں کپڑے اتارے گئے ہیں جسم کو بننا گیا ہے ہتھا کو بننا گیا ہے اتنا تکلیف دیتیا ہنی آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر حضرت سمیہ بھی جنابی والا شرمگاہ دے اندر پرچہ مار کا پوچھا نے حضرت سمیہ کو شہید کر دیتا ہے آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر حضرت عمار کو اور انہاں دے والد کو شہید کر دیتا گیا بے ترتیب دے نال آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر حضرت عمر دی شہادت تھی ہے آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر جناب والا حضرت امام حسین نے اپنا جناب والا حضرت قاسم دی لاش تک ٹکڑے چاہتے آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر حضرت امام حسین نے جوان علی اکبر دی لاش تک ٹکڑے چاہتے آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے جنہی دین و اسلام دی خاطر حضرت امام حسین نے اپنے جناب والا 6 مہینے دی روایت دیگر بھی روایت ملتی ہے حضرت اصغر تھی جناب والا شہادت کو اپنے آخر دے نال لکھا آج وہ دین و اسلام پردیسی ٹھیک ہے شام دا ٹیم ہوتا ہے دین و اسلام مسلمان دی کہا آندا ہے آکے دستک دینا ہے اور یہ صدا لینا ہے آئے مسلمانوں میں تھوڑا وہ دین چلے دین دی خاطر چونے صدیہ پہلے ہے تھوڑے نبی نے اتنے تکلیفہ لٹھیا ہیں آؤ آج میں کو اپنے گلے دے نال لاکھینو گھر دے وچ یہ آواز آندی ہے آئے دین وہ گھر دے وچ لگا ون اگلے محلے دے وچ لگا ون اگلی گلی دے وچ لگا ون کیونکہ سارے بچے تو فلمہ لے دے پین ڈرامے لے دے پین دین و اسلام گھر دے وچ مایوس سی بندے بسارے چ بندے اتھوی دین و اسلام کو پناہ ملتی نہیں ملتی مارکیٹاں دے وچ بندے اتھے
پناہ نہیں ملتی عدالتوں دے وچ ویندے اتھے ہی پناہ نہیں ملتی تھانیوں چ ویندے اتھے ہی پناہ نہیں ملتی امام اس قدر یہ دین ہے جنہیں دین دی خاطر حضرت امام حسین نے سب کچھ لٹا دیتا ہے صحابہ کرام نے اپنے ہتھاں دے نال اپنے جوان جناب والا پتراں دیا لاشاں کچایا ہے آج وہ دین و اسلام پردیسی تھی گئے میلاد دا منا کیتا سے مگر میلاد والے دی گال کو نہیں منے دے اسا غیرہ کو کیا امید رکھنی ہے ایک جوان صبح اٹھ کے میں بڑی معذرت دنال گال کرے سا ایک جوان اٹھ ہی کے صبح صبح حضور دی سنت کو گندگی دے وچ بھکا دیندا ہے اسا غیرت کو کیا امید رکھنی ہے ہاں لینڈ دے اندر امریکہ کے اندر اگر نبی علیہ الصلوۃ والسلام دے خاکے بڑھن اسا احتجاج کریں گے مسلمان سڑکاں دے اوتے آویں ہیں سارے کو کوئی بندہ گستاخ تھی سنگے گھر دے وچ قرآن پیا ہوندا ہے اوتے مٹی جمی پئی ہوندی ہے ٹی وی تے ترائے ٹائم چلدی پئی ہوندی ہے مگر قرآن دے برکاں کو کیوں نہیں سبحان اللہ اسی قدر اے مشن میلاد ہے مقصد میلاد کو نہیں بھولنا میلاد بھی کرو مشن میلاد کو نہیں بھولو میں دعا کرنا جتنے احباب چل کے حاضر تھے اللہ تعالیٰ سب کو ہی کی قدم تے کروڑا نیکی عطا فرماوے اس محفل کو اپنے بارگاہ دے اندر منصور و مقبول فرماوے وآخر دعوانا ان الحمد